بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گون اللہ پاکیں ناما کہ باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام را۔ کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الی النور باذن ربهم الی صراط العزیز الحمید۔ الف لام را۔ یہ یک کتابے ایر گپتگ ما تئی نیمگا، مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام، کہ اللہ جل جلالہ ءَ یہ مزن شانیں کتاب بزاں قرآن پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ نیمگا ایر گپتگ، دانکہ تو در بکنئے مردماں چہ تہاریاں دیم پہ رژنائیا۔ تہاریاں، مراد چہ تہاریاں کفر و شرکیں و مراد چہ نور و رژنائیا دین اسلامیں۔ باذن ربهم الی صراط العزیز الحمید۔ پہ حکما آیانی ربئے زوراک و ستا داتگینئے۔ اللہ الذی له ما فی السماوات و ما فی الارض۔ اللہ ہما انت، وتیگ انتی ہرچی کہ مہ آزمانان و ہرچی کہ مہ زمینا انت۔ وویل للکافرین من عذاب شدید۔ و افسوز انت پہ نمنوکاں چہ سکیں عذابا۔ الذین یستحبون الحیاة الدنیا علی الآخرة ویصدون عن سبیل اللہ ویبغونها عوجا۔ ہما انت کہ دیماتر انتش دنیای زندگی دیم پہ دیمیا آخرت ءَ۔ الذین یستحبون الحیاة الدنیا علی الآخرة۔ ہما انت کہ دنیای زندگیا در مقابل آخرت زندگیا آ دوست دارنت، دنیاش دوستر انت، دیماتر انتش دنیای زندگی دیم پہ دیمیا آخرت زندگی ءَ۔ ویصدون عن سبیل اللہ ویبغونها عوجا۔ و دارنت چہ اللہ راہا و شوہازگ انت مہ آئیا چوٹیا۔ اولئک فی ضلال بعید۔ آ مہ دیریں رد راہیا کپتگ انت۔ وما ارسلنا من رسول الا بلسان قومه لیبین لهم۔ و ما ہمک پیغمبر ہمائی قوم زبانا قاصد کتگ، دیم داتگ، دانکہ آیاں سرکچ دات بکنت۔ فیضل اللہ من یشاء و یہدی من یشاء۔ یعنی اللہ ہرچیا کہ بلوٹیت رد راہ کنت، رہشونی دات و ہرچیا کہ بلوٹیت فیضل اللہ من یشاء و یہدی من یشاء۔ نی اللہ ہرچیا کہ بلوٹیت گمراہ و رد راہ کنت و ہرچیا کہ بلوٹیت ہدایت و رہشونی دنت۔ وهو العزیز الحکیم۔ و آ زوراک انت و حکمتانی واجہ انت۔ ولقد ارسلنا موسی بآیاتنا ان اخرج قومک من الظلمات الی النور وذکرهم بایام اللہ۔ و بے شک رہ داتگ ما حضرت موسی گوں وتی نشانیاں کہ وتی قوما چہ تہاریاں رژنائی نیمگا در بکن، بزاں چہ کفر و شرکا پہ دینا، پہ یکتا پرستیا آیاں در بکن۔ وذکرهم بایام اللہ، و یادا بگیج آیاں اللہ روچانی۔ ان فی ذلک لآیات لکل صبار شکور۔ بے شک مہ اشیا پہ ہمک صبر کنوک و شگر گروکا مزنیں نشانی ہستیں۔ وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم۔ و وہدے کہ گوشت حضرت موسی یا پہ وتی قوما، یاد بکنیت اللہ نیکیا وتی سرا، و وہدے کہ دستکزای کت شمارا چہ فرعون قوما، چاشینتگ ات آیاں شمارا بدیں عذاب و ہلارش کتنت شمئے مردیں چک و زندگا اشتنتش شمئے جنیں چک۔ وفي ذلكم بلاء من ربكم عظيم۔ و مہ اشیا شمئے رب نیمگا پہ شما مزنیں چکاسی ات۔ وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد۔ وہدے کہ یہ جار پرینت شمئے ربا، اگہ شما شگرا بگرت، گڑا شمارا گیشتر دیاں، و اگہ شما ناشگری بکنت، ولئن کفرتم ان عذابی لشدید، و اگہ شما ناشگری بکنت، بے شک منی عذاب سک انت۔ وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد۔ و گوشت حضرت موسایا، اگہ شما و دگہ ہمینچک مردم مہ زمینا ہستن ناشگری بکنت، گڑا بے شک اللہ بے پرواہ و ستا داتگین انت۔ اللہ بے نیاز انت، بے پرواہ انت۔ ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود۔ زانا شمارا ہما مردمانی ہبر سر نہ بیتگ کہ چہ شما پیسر بیتگ انت؟ حضرت نوح قوم و حضرت عاد و قوم عاد و قوم ثمود۔ زانا آیانی ہبر کہ اللہ آ عذاب داتگ انت، نافرمانی اش کتہ، زانا آیانی ہبر و حال پہ شما سر نہ بیتگ انت؟ والذين من بعدهم لا يعلمهم إلا الله۔ و ہما کہ چہ آیان رند بیتگ انت، ابید اللہ دگہ کسش نزانت۔ لا يعلمهم إلا الله، ابید چہ اللہ دگہ کسش نزانت۔ فقط اللہ آیاں وت زانت، ہمایاں کہ رند چہ حضرت نوح قوما و چہ قوم عاد و قوم ثمود بیتگ انت۔ اللہش وت زانت، دگہ ہچ کسش نزانت۔ لا يعلمهم إلا الله۔ جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب۔ آتکنت آیانی گورا آیانی پیغمبر گوں نشانیاں، گڑا دستش مہ دفا داتنت و گوشتش، ما نمنیں ہرچی کہ شما دیم دئیگ بیتگت گوں آئیا، ہما نیمگا کہ شما مارا توار جنگت، آئی نیمگا ما سک شکیگیں۔ وإنا لفي شك مما تدعوننا إليه مريب۔ ہما نیمگا کہ شما مارا توار جنگت، آئی نیمگا ما سک شک و تردید تہائیں، شکیگیں ما کہ باریں نعوذ باللہ شما راست گوشید یا نہ۔ قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض۔ گوشت آیانی پیغمبراں، زانا شمارا اللہ بابتا شک انت کہ جوڑ کنوک انت آزمانانی و زمین نے؟ يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى۔ آ شمارا توار جنت داں کہ شمئے ردیاں درگوز بکنت و موہ و فرصت بدن شمارا داں معینیں وہدیا۔ قالوا إن أنتم إلا بشر مثلنا۔ گوشتش، شما ہم مئے شکلیں انسان ات، مئے پیمیں انسان ات۔ تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين۔ شما لوٹت کہ مارا بدارت چما چیزاں کہ عبادت کتگن مئے پت و پیرکاں، گڑا بیارت مئے گورا دلیلی و مناکی پدریں، ظاہریں۔ قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده۔ گوشت پہ آیاں آیانی پیغمبراں، بیشک ما ہنچو شمئیگا بنی آدمیں، و بلے اللہ مہ وتی بندیاں ہرچیا بلوٹیت، پہ آیا مہربان بیت۔ وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله۔ و مئے کار نہ انت ابید اللہ حکما شمارا کجام نشانی پیش بداریں۔ وعلى الله فليتوكل المؤمنون۔ و منوگرانی توکل پہ اللہ ببیت۔ وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا۔ و ما پرچا توکل مکنیں پہ اللہ، چانگو سوہوی کتگ مارا تچکیں راہانی۔ ولنصبرن على ما آذيتمونا، و الما سگیں ہما سکیاں کہ شما اش دید مارا۔ وعلى الله فليتوكل المتوكلون، و توکل کنوک، وعلى الله فليتوكل المتوكلون، و توکل کنوک باید انت توکل بکننت پہ اللہ۔ وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا۔ و گوشت نمنوکان و کافران پہ وتی پیغمبران، الما ما در کنیں شمارا چہ وتی ملکا، یا بیرو بکنیت، چہر بکنیت مہ مئے دینا۔ فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين۔ پدا حکم رہ دات آیانی ربا پہ آیاں کہ ما آ ظالماں الما بیران کنیں، ہلاکش کنیں۔ ولنسكننكم الأرض من بعدهم۔ و رند چہ آیاں ما آباد کنیں شمارا مہ آ زمینا۔ ذلك لمن خاف مقامي وخاف وعيد۔ یہ پہ ہمایاں انت کہ چہ منی دیما اوشتگا ترسیت۔ قیامت روچا وہدے کہ مردم گوں پروردگارا وتی ربا دیم پہ دیم بیت، باز ترسیت چہ آ روچا۔ ذلك لمن خاف مقامي وخاف وعيد۔ یہ پہ ہمایاں انت کہ چہ منی دیما اوشتگا ترسیت و ہما کہ ترسیت چہ منی عذابا۔ واستفتحوا وخاب كل جبار عنيد۔ و لوٹتش گیش و گیوار و بے مراد بیت ہمک سرکش و نمنوک و کنتی، ہما کہ عنادش کو، وخاب كل جبار عنيد، و بے مراد بیت ہمک سرکش جبار و ہما کہ حسد و کنتش ہستت، سرش تاب دات چہ اللہ آیاتان۔ من ورائه جهنم ويسقى، من ورائه جهنم ويسقى من ماء صديد۔ و آئی پشتی نیمگا دوزہ انت و وارینگ بیت آئیا ریم آپ۔ من ورائه جهنم، و آئی پشتی نیمگا دوزہ انت، ويسقى من ماء صديد، و وارینگ بیت آئیا ریم آپ۔ ہما ریم کہ چہ ہما وتی جہنمیانی سچگا در کایاں چہ آیانی جانا، پدا ہما جہنمی چہ ہما آپ و ریماں ہما وارینگ بنت۔ اللہ جل جلالہ مارا و شمارا جمیع مسلماناں برکینات چہ ای سلیں عذابا۔ يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت۔ وارتی گڈ گڈا و ایر برتی نکنت و کئیت پہ آئیا ہمک نیمگا موت و آ نمریت۔ ومن ورائه عذاب غلیظ، و آئی پشتا سکیں عذاب ہستیں۔ مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف۔ مثال ہمایانی، درور ہمایانی کہ نہ منتگش وتی رب، چش انت کہ آیانی عمل گوشیگا پر انت۔ آیاں مہ طوفان روچا گوات بال بدنت۔ لا يقدرون مما كسبوا على شيء۔ و ہرچی کہ کٹتگش دستش نکپی ہچ۔ ذلك هو الضلال البعيد۔ یہ سکیں دیریں رد راہی۔ ألم تر أن الله خلق السماوات والأرض بالحق۔ زانا تو نگندے کہ سازتگ انت اللہ آزمان و زمین پہ شرین و جوانین ڈولی؟ إن يشأ يذهبكم ويأت بخلق جديد۔ اگہ آ بلوٹیت بارت شمارا و کاریت دگہ نوکیں مہلوکی۔ وما ذلك على الله بعزيز۔ او یہ پہ اللہ ہچ گران نہ انت۔ صدق الله العظيم۔